بورادان کنده مینمه‌میشیک، مینسک ده پول آلمازلار. آلمازلار. یوخ. آلمیرلار. آز بیر مول پول زاد وئرسن، وئررسن اؤزومه، ها، بونلاری وئررم. منیم باشیم اوسته، منیم باشیم اوسته. گل، گل، بیزله گئدک. گئدک، آی، پول ایچمه، سور گئدک. ساغ اولاسان. ها، اؤرت، اؤرت، ها، عمی، قاپینی اؤرت. یوخ، یوخ. اؤرت، ها، ها، اؤرت گئدک. آی، ساغ اول، گئدک. ماشاالله، ماشاالله. نه وار، نه یوخ، عمی، چک. یاخشیسان ان‌شاءالله. ها، نئینیسن، نئینیسن؟ ماشاالله، قشنگ ده قار زاد یاغیبدی. اول الله، اول الله. آی پورعصمت. ساغ اول. سیز گرک گئده‌سیز؟ هه، والله. هه؟ بلی. یوخ. منظور دئییرم، گئتمه‌سز اولماز، بیز. یوخ، یازیبلار توپا بیله‌می؟ هه، توپا یازیبلار. هه. دئییبلر بیزی سالین بورادا گئدین توپا. ساغ اول، هه. دئییر ها، دئییر ها، آی پورعصمت دئییر، دئییبلر کی، سالین بورادا گئدین. سلام علیکم. سلام علیکم، خوش گلیبسن. بیر آز، مثلا، 2-ده زاددا دا گئتسن اولماز؟ یوخ، بیز گرک او ماشینی تئزدن آپارام. گرک، گرک تئز دئییر آپارام، او دا اولماز. وسایل‌لرین بس هامیسینی ییغیر. منیم او کیفیمی زادیمی دا، مشه محمد قوی. دئییرلر، توپچولاری آپاریق یئتیرک. توپا واردی. الله، والله شوتون بیرینه 500 مین، 1 میلیون پول دوشور. ولی، گئت آی پورعصمت. الله راست گتسین. الله راست گتسین. ولی، بو توپچولاری گؤروم، ویرغین وورسون. سلام، گؤروم اونلاری اوتوزسونلار. یالله، حاجی. گؤروم اونلاری 4-0 اوتوزسونلار، باخ. والله من قالمیشام بورادا. چرچی کیمی منیم وسایل‌لریمی تؤکوبسن بورا، گئدیرسن کی، توپچو واریم دئییر. ائله دوغرودان گئتدی ها. والله. بلی، عزیز تاماشاچیلاریمیز، سلام عرض ائدیرم خدمتینیزه. کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز ان‌شاءالله؟ سلام علیکم. عزیز تاماشاچیلار، گلمیشیک بو گونلر خوجا شهرستانینا تابع اولان شاملی کندینه. شاملی کندیدیر، بو خوجادان بیر آز بریلیکدیر. خوجادان بریلیک بیر دنه بیر کنددیر، تقریبا 50-60 ائو وار. نئچه ائوینیز واردی؟ 65 ائو. 65 ائو وار. هر حالدا بو گون بو کنددن خدمتچی اولاجاغیق. باشلاییریق مهربان آللاهین آدی ایله، سیز ده بیزimlə یول بیر اولون. چرچی کیمی وسایل‌لاریمیزی وئردیلر قولتوغوموزا، گئدیریک فیلم توتاق. ویرغینا قالسین توپچولاری. خوجا شهرستانا تابع اولان شاملو کندینین 70 ائوی، 400 نفر جمعیتی وار. شاملو کندینده یاشایانلارین اصل گلیر یوللاری اکین-اجکدن و قویون-قوزو ساخلاماقداندیر. کندین 2000 قویونو، 50 بؤیوک حیوانی وار. بو کندین اکره یئرلرینین هامیسی دئیمی‌دیر. بونا گؤره منطقه‌نین حاصیللاری دئم قارپیزی، آرپا و بوغدادیر. شاملو کندینین قونشولاری قوزئی طرفدن الفاوت، گونئی طرفدن قویجاق، گون‌چیخان طرفدن ساخسیلی و گون‌باتان طرفدن خواجه و امند کندیدیر. ننه، سیزین کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسان، گؤردوم اوستدن باخیردیم. اوستدن باخیردیم، گؤردوم ار آرواد اوتوروبسوز بورادا، آغا خانیم. صحبت ائله‌ییردینیز. نمنه‌دن دانیشیردینیز بئله؟ دانیشیردینیز. ائله بیزیم. قدیمدن دانیشیردینیز؟ یوخ. جاوانلیقدان زادان. هه، او یول توی ائله‌مه‌ییمیزدن، گلین چیخماغیندان. یاخشی یادیما دوشسون، کال بای. آلماتماغیمیزدان. کال بای، یاخشی یادیما دوشدو. بلی. قدیم زامان کی، مثلا، ائولنیردیلر کندینیزده. بلی. یوخ، نه جور ائولندینیز؟ نئچه ایل بوندان قاباغیدیر؟ تقریبا 45 ایل بوندان قاباق منیم 6 سنیم واردی، بونا نیشانلی اولموشام، نامزد اولموشام. 6 یاشیندا؟ 6 سنیمده. ننه، چوخ اوشاق گلیب آخی، هه؟ بلی. او دا عرضیم تحویل آخی. 14 ایل نامزد قالمیشیق. ننه، آز اولوب دا بیر آز. بیر ایل ده ساخلایاجاغیز. 14 ایل، هه. نمنه؟ 14 ایلده من گؤردوم. 14 هه، دئییر، گؤردون. یوخ، گؤرمه‌دیم. ننه، نییه گؤرموردو سنی به؟ او قدیم ایدی، قدیم قویمازدی اوستومه گؤره. قویمازدی. قویمازدی. جان، ای جان، چوخ زحمت اولوبلار. 14 ایل نیشانلی قالاسان، نامزدی گؤرمه‌یه‌سن. 22 سنیمده توی ائله‌دیک. آها. اوندان سونرا بونو گتیردیم ائویمه. یول، نه جور اولدو هله 6 یاشیندا او اوشاق سنّی ده نیشانلی اولدو؟ ائله بولاقدان بونون دا ننه‌سی ایله گلمیشدیم، من ننه، هئچ من اونون قالدی. مثلاً، هه. یا، سؤز دئمیشم کی، نوخوددان، کیشمیشدن زاددان آپارارمیشلار خانیما. او زامان بونو دا نه جور آپارارمیشلار؟ ائشیتدیم، داش آلتینا زادینا قویارمیشلار. او زامان خانیم سونرا گلیب آپارارمیش. آلما یوخ ایدی، انار یوخ ایدی، پرتقال یوخ ایدی، نارنجی یوخ ایدی، عرض ائله‌ییم، تا گیلنر یوخ ایدی، گیلاس یوخ ایدی، هئچ زاد. ائله 1 کیلو گوجوموز اونا چاتاردی، یئمیشدن، نوخوددان آلاردیق. دئییر، بئله همیشه دونیادا، ای بئله جاوان اولایدیم. ای بئله سعادت عشقینه، ای بئله حکمت عشقینه. ای بئله وفالی دوستلارا، ای بئله قوربان اولایدیم. محبت عشقینه، حرمت عشقی. او بئله محبت عشقینه، بئله حرمت عشقینه، بئله منیم عزیز. او بئله محبت عشقینه، حرمت عشقینه. دئییر، بئله ائوی ویران اولموش، ای بئله او مردم‌آزار. ای بئله یئر آتدیم باشیندا، ای بئله بیر قویو قازار. ای بئله نه درد غم اولایدی، ای بئله نه ده آزار. گزئیدیک دونیادا جنت عشقین. او بئله گزئیدیک دونیادا بئله جنت عشقینه، بئله منیم عزیز. گزئیدیک دونیادا جنت عشقینه. او بئله عدالت عشقینه، بئله زحمت عشقینه، بئله منیم آدامیم. او بئله عدالت عشقینه، زحمت عشقینه. هامینیزین ساغ اولون. ساغ اول، ساغ اول، ساغ اول. دوغرودان ساغ اولاسیز، عاشیق دوستوموز. دئییر، دایاز سولار سسلی آخار. دایاز سولار سسلی آخار، سن اونون لال یئریندن قورخ. دوزو ایری گؤرن گؤرسون، ایرینی دوز گؤرندن قورخ. عینی بیلمه کئچله یکی، قوپسا توفان ییخار تکی. قالدیرما هر آغیر یوکو، ییخار بندی بره‌دن قورخ. دیلی آجی اولاندان یوخ، دیلی آجی اولاندان یوخ، دورنادان تئل سالاندان یوخ، سلامی گئج آلاندان یوخ، تئز-تئز سلام وئرندن قورخ. اؤز سازدا قشنگ بیر چرخی چالیر. خیال اوزاقلارا آپاردی منی، حالیم یامان اولدو، اوشاق آغلادی. ایلک عشقیم، ایلقاریم دوشدو یادیما، کؤنلوم ویران اولدو، اوشاق آغلادی. گیزلده بیلمه‌دیم من بو تلاشی، سوزولدو قلبیمه گؤزومون یاشی. ائله بیل اووولدو سینه‌مین باشی، باغریم آلقان اولدو، اوشاق آغلادی. آغلایان کؤرپه‌نی گؤره بیلمه‌دیم، من اونا بیر گولوش وئره بیلمه‌دیم. داغلاندیم من نئچه، کره بیلمه‌دیم، دردیم عمان اولدو، اوشاق آغلادی. بهمنم، اؤزومو افسانه ساندیم. بویلاندیم، یئریدیم، گئتدیم، دایاندیم. تپه‌دن دیرناغا آلیشدیم، یاندیم. توستوم دومان اولدو، اوشاق آغلادی. بلی، حؤرمتلی تاماشاچیلاریمیز، گلمیشیک شاملو کندینین مدرسه‌سینه کی، بورادا گؤردوک بیر دنه آغا خانیم ایکیسی ده معلم‌دیرلر، کندین بورادا زحمتکشدیرلر، اوشاقلارا درس دئییرلر، او جور دئییل؟ بلی، او جور. آمما مقصود، اؤزونوزو معرفی ائله‌یین کی، خانیمینیزلا نئچه ایلدیر بورادا درس دئییرسینیز؟ بلی. آللاهین آدی و یادی ایله من مقصود مطلبی، هئریز اوشاغی‌یام. خانیمین هارالیدیر؟ خانیمیم دا بینابلی اولور. ائله ایکیمیز بورادا همکار، زوجین فرهنگی. بلی، آللاه خوشبخت ائله‌سین سیزی. سونرا بیر یول ایکینیز درس دئییرسینیز؟ بلی، ایکیمیز ده ایکی کلاسدیر. مقصود، من ائله لاپ واقعیت، بو درسی زادی قورتارمیشام، ایسته‌ییرم بیر بالاجا بو درس دئمکده ده بیر ال آتام دا، هر ایشه. آها، ایسته‌ییرسینیز نه جور درس؟ اؤرگشه‌سیز، درس اؤرگشه‌سیز یا درس دئیه‌سیز؟ یوخ، دئیه‌جه‌یم ده. آها، ان‌شاءالله معلم ایسته‌ییرسیز اولاسیز دا، هه. خط یئرلرین بعضی‌سینده معلم زاد اولمور. هردن اولمور. ائله فرصت اولدوقجا ان‌شاءالله بیر درس دئیک، بئش ایش گؤرنده بلکه گلدیک، آموزش پرورشین چاققا چوققا ائله‌دیک ده. سلام علیکم، سلام. خواهش ائدیرم، خواهش ائدیرم. اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ آی، ساغ اولاسیز، ساغ اولون. یاخشیسینیز اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ ساغ اولاسیز، ساغ اولون. آللاه کؤمک. ان‌شاءالله. نایران قالمایین دا، منده ان‌شاءالله تخصص وار. هه، نایران قالمایاسینیز. ساغ اولاسینیز، ساغ اولاسینیز. گئت. گئتدی، گئتدی. آرخایینچیلیق. بو گون ایکی دنه سیزه حرف اؤیره‌ده‌جه‌یم. بونلاری یادینیزدا همیشه ساخلایین، اول اوشاقلار. باخین بیر. بو، بیر دنه باخ، بیر دنه نه‌دیر بو، بیر دنه؟ آغیزدیر. اوشاقلار، نه‌دیر بو، بیر دنه؟ آغیزدیر. من ایندی بورادا نمنه چکیرم، بیر دنه باخ، بیر دنه دیش. ایکی دنه دیش. بو نمنه دیش؟ اوچ دنه دیشدیر. من ایندی بو آغیزی سیلیرم. باخین، بیر آغیزی گؤتورورم بورادان، سیلیرم. آها. قالدی نمنه‌لر؟ اوچ دنه، اوچ دنه دیش قالدی. باخ بیر. بیر دنه دیش، ایکی دنه دیش، نمنه؟ اوچ دنه دیش قالدی. ایندی من بو اوچ دنه دیشین آشاغیسیندان باخ بیر، بئله‌سینه بیر دنه بیر خط چکیرم. بونا نمنه دئیرلر؟ س. س. س بو جور یادینیزدا ساخلایین. باخ بیر، اوچ دنه دیش، آشاغیسینی اوزاتساز، بونا دئیرلر نمنه؟ س. صمیمی اوتوروروق کی، دا بیر حساب او معلمدن زاددان قورخما زاد اولماسین دا، صمیمی اوتوروروق. باخین، بیر، من بیر دنه ایندی مهندسم. هر نمنه سؤال علمیز اولدو فلان بهمان، من خدمتینیزه‌یم، یعنی هئچ زاد یوخدور کی، من باشا... هه، بیر آز، بیر آز، بیر آز، بوندان دا باجیمسان، هه، نمنه؟ آمما هره اجازه، پرتقال هسته‌ای یا نمنه، همیشه ده خبرده ائشیدیریک. نمنه؟ پرتقال هسته‌ای. بیر ده دئ اونو. پرتقال هسته‌ای. هه، او اوشاقلار بیلیرسینیز نه‌دیر؟ واقعیتده، واقعیتده، کئفینیز یاخشیدیر؟ اوشاقلار، بیلیرسینیز نه‌دیر؟ واقعیتده بیزیم سیاستله نه ایشیمیز وار؟ هه؟ آیری بیر سؤالینیز اولسا خدمتینیزه‌یم. اورادان یعنی منه وئریرسین، بیلیرسینیز. باخین، بیر اونلاری زاد اؤتوره‌جک او طرفه. وئر منه باجی اونو، آی ساغ اول. اونو سونرا دئیه‌رم سنه. او من سونرا. سریه سنی ایتلر سنی قووالادیلار، نه گئتدی؟ گئتمیشدی. اوشاقلار، اَیلشین دئییم، اَیلشین. گئتمیشدی، گئتمیشدی. اولان، من دئمیرم اوتورون یئرینیزده. اوتورون یئرینیزده ایندی. هه، اوتورون یئرینیزده. معلمین، قدیم معلملرین ابهتی واردی، والله. اوتورون یئرینیزده، دینمه. دینمه. گل گئدک بالا، وای بالام، بو داغلاردان. ها، ماشاءالله. گؤلوم بالا تزه بار ائیله‌سین، آ بار ائیله‌سین، آ بار ائیله‌سین. آی دومان گل گئدک بالام، آی بالام، بو داغلاردان. گؤلوم تزه بار ائیله‌سین، بار ائیله‌سین، آی بار ائیله‌سین. داغلار قوجالماز، آدامی قوجالدار، آدامی قوجالدار، های قوجالدار، هئی. ها، ها، وئر بیر دنه ده اوخوسون ائله، بیر دنه آی وئرسین، وئرسین، قشنگ. آپاردی سئللر سالادی، خبر وئرین خان چوغا. ها، ماشاءالله، ها، ها، ها. سلام. یاخشیسان، معلم، یاخشیسان. سن ائله او جور ساخلا، ها، سن. قشنگدیر، بارک‌الله. او اوچ قشنگ دئدی، بو قشنگ دئدی. اوچ، ایکیدن نمنه‌دیر؟ کوچیک‌تردیر. اوچ، ایکیدن کوچیک‌تردیر. داها جیققیلیدیر، یا، یا، اوچ، اوچ. گل گؤروم، گل. باخین، بیر اوشاقلار، بیر لحظه دایانین. ائله درس، یعنی واقعیتده مهندس اولماغین اؤزونون یولداشلاریمیز. عزیزیم، گزارشگرلیک، گزارشگرلیک. گئدک ده. اونو من دئدیم. گل بیر چای اؤزون. سنین ده او سؤالیوا جاواب وئریرم، ها. گل گؤروم، گل. سنین ده سؤالیوا سن جاواب وئر. سن، آ، معلم، خداحافظ. یورولاندا خدمتده‌یم، ها. اوشاقلار، گلیرم، ها، من. سیز بیر آز صحبت ائدین. الیم چاتمیر، اؤنوم یئتمیر، نه زاماندیر سیزه داغلار. کؤنلوم قوشو ندن اؤتمور، بلکه گلیب گؤزه داغلار. سینه‌م اوسته هاچا دردیم، داغ ایسترم آچا دردیم، بلکه اولماز بونجا دردیم، عؤمروم چاتسا یازا داغلار. بیر واخت یازلا جدالدایدیم، هئی فیکیرده خیالدایدیم، سیزه گئدن یوللاردایدیم، ایندی ائندیم دوزه داغلار. داغ دردیم داغ قالدی منیم، تر گوللریم سولدو منیم. کؤنلوم یامان دولدو منیم، دوشدو اودا کؤزه داغلار. زامان داغلار چکدی منه، وصال دؤندو آیا گونه، صبریم داشدی، دؤزدوم یئنه، چتین کیمسه دؤزه داغلار. گونلر گونه کمند آتیر، گونلر آجی، شیرین دادیر. عؤمروم پاییز تختیندادیر. سیز قالین، سیز تزه داغلار، هئچ گلمه‌یین گؤزه داغلار. جناب آقای فرج‌الله، خدمتینیزه سلام عرض ائدیرم. کئفینیز نئجه‌دیر؟ سلام علیکم. تشکر ائدیرم. ان‌شاءالله. ممنونم. سلامت اولاسینیز. خوش گلیبسینیز. سیز ده چوخ خوش گلیبسینیز. الله آرماسین. بو کانالا اشاره‌سی اولدو شاملو کندینین اهالیسی کی، بورانی آیا بیر مشکلین حله سالماق اولار، یا کی، هله فعلاً یوخ؟ عرض ائله‌ییم، کانال کی مشاهده بویورورسونوز، اهالی محترم دوز بویورورلار. کندین مشکلی بهداشتی‌سیدیر. بلی. منتها احداث کانال در قالب طرح هادی‌دیر. بلی. با توجه به این کی، بیزیم ده بو کندین 70 خانوار جمعیتی وار، اولویت بنیاد مسکن بالای 100 خانواردیر. ولی ان‌شاءالله چون سال 90-ده بورانین طرح هادی‌سینین مطالعه‌سی قوتولوب. بلی. و احداث بو کانال دا طرحده مد نظردیر. ان‌شاءالله امیدیم وار سال 91-ده آللاهین عنایتی ایله و اهالینین همکاری‌سی ایله اگر مسیر ان‌شاءالله آزاد اولسا، عقب‌کش ائله‌سه‌لر، بیز ده جزو پروژه‌های پیشنهادی 91 معرفی ائله‌یک تا ان‌شاءالله بو طرح هادی‌نین ایشلنمه‌یی ایله مشکل کانال دا مرتفع اولسون. ان‌شاءالله. هه، عمی، سیزین کئفینیز نئجه‌دیر؟ الله سندن راضی اولسون. یاخشیسینیز ان‌شاءالله. باشیوا دولان. عزیزیم. دئییردیم، بیر آیری مشکل ده من دئییرم. او نمنه مشکلی‌دیر؟ عرض ائله‌دیم، ایچمه‌لی سویوموزدور. ایچمه‌لی سودان بیز چوخ مضیقه‌ده‌ییک. عرض ائله‌ییم کی، روستای شاملو بلی. در قالب مجتمع شیخ رجب دؤرد دنه کت باهم بیر شبکه‌ی آبرسانی‌دن استفاده ائدیرلر. آمما او سو کی اورادان گلیر، غیر شربدور. آها. شوردور، قابل شرب دئییل. منتها با توجه به این کی، بیزیم بو منطقه‌ده آب‌های زیرزمینی و غیر زیرزمینی شوردور، متأسفانه امکان تهیه‌ی آب برای آب فاضلاب مقدور دئییل. بلی. ایکی گزینه کی مد نظردیر. گزینه‌ی اول استفاده از آب شرب تبریزدیر. بلی. با توجه به این کی، روستای شاملو در 5 کیلومتری شهر خواجه قرار تاپیب، پیشنهاد ائله‌میشیک ان‌شاءالله، اگر مسئولین استان موافقت بویورسالار، سال 91-ده آب شرب تبریزدن بو کنده ان‌شاءالله و روستاهای همجوارینا وئریلسین و استفاده اولونسون. گزینه‌ی دوم استفاده از سد آرباتاندیر. با توجه به این کی، بو کندلر در پایین‌دست سد آرباتان قرار تاپیب و سد آرباتان در سال 91 جزو طرح‌های جهاد کشاورزی‌دیر برای مرمت. بلی. اگر ان‌شاءالله او ایش انجام تاپسا، بو دؤرد دنه کند از طریق سد آرباتان آب شربلاری تأمین اولاجاق. آمما حالت اورژانسی‌دا دا بیز آب فاضلاب مکلف اولوب کی، بیر چاه جایگزین دوباره مجوزی آلینیبدیر. ان‌شاءالله اول سالدا حفری باشلانسین، موقتاً مشکل‌لری ان‌شاءالله حل اولسون. حل اولسون. تا او گزینه‌لر ان‌شاءالله جاوابلاری وئریلسین، تا گؤرک نتیجه نه اولور. ان‌شاءالله. حاجی آقا، خانیملاردان دا اورادا بیر مشکل‌لر وار، ایسته‌ییرلر دئسینلر. منه بورادان بیر اجازه وئرین، گئدیم گؤروم اونلار نه دئییرلر. گلیم ها، ائله سیز بئله دایانین، گؤروم بیر نمنه دئییرلر. یا الله، حاجی عمی، سالما، نه اولور؟ گؤتور. بالام، یا الله، حاجی خانیم، کئفینیز نئجه‌دیر؟ گل بو یانا، قارداش، گل بو یانا. حاجی خانیم، هئچ کسین سؤزونه باخما، بو سنی اؤرگدیر. بونلار دییه‌نمیرلر. اؤرگتمیرم، من باشارمیرام اؤرگدم. باخ، اول بیزیم بهداشتیمیز یوخ. باخ اورا دئ، باخ اورا دئ، باخ. نه باخیرام، من او یانا، بو یانا باخیرام. ها، او یانا باخدین، فیلم دوشمز. فیلمه دئمیرم کی، فیلم گؤرمه‌میشم، دئییرم کی، دوشمز. نییه گؤرمه‌ییبسن فیلم؟ ائله فیلم ایچینده اویناییریق، فیلم ایچینده اویناییریق. باخ، بهداشتیمیز یوخدور، اوغول، بیزیم. یاخشی. ایچمه‌لی سویوموز یوخوموزدور. ایچمه‌لی سویوموز، ائله من ده دئییرم، چوخ کورلوق چکیریک. یاخشی، یاخشی. هه، ننه، کئفین نئجه‌دیر؟ ساغ اول، ننه، ساغ اول. خوش گلیبسن، صفا گلیبسن. ساغ اولاسان، ننه، الله کؤمگین اولسون. اوغلوم، سنه قوربان اولوم، بورانی دوره سال. ان‌شاءالله. بو کؤرپونون اوستونو اؤرت بیر. ان‌شاءالله. سنه قوربان اولوم. ساغ اول، ننه، ساغ اول. زبل‌خانا ائیله‌مه. بو مسجده بیر ترز قیل. ننه، آی بخشیده‌جک ان‌شاءالله 2 میلیون، 3 میلیون پول وئره‌جه‌یم بورا. ائله بیر ده بولاغیمیزی، بولاغیمیزی جوره، سویوموز قولای اولماسین دا. حاجی‌علی‌نین ننه‌سی‌یم. ان‌شاءالله، ان‌شاءالله، ان‌شاءالله. اونو بو آغانین، بو ان‌شاءالله، هه، اولسون. قشنگ مرده‌شورخانا جوره. یاخشی. ائشیتدین؟ مرده‌شورخانا. بیر ده سویوموزو جوره، بیر ده چؤرکچی‌خانا. هه. ان‌شاءالله گؤرک نه دئییر. خداحافظ ننه‌لر. هه. دایانین ائله. دای بونلاری سن اومود اولور آمما. ان‌شاءالله، ان‌شاءالله. ها، محرم. ان‌شاءالله. ننه، ان‌شاءالله دئیه‌جه‌یم مسئوللار. حاجی آغا، بویوردولار، اولده بو مرده‌شورخانالار یوخدور کی، مضیقه‌ده‌دیرلر، اونلار خانیملار دئییرلر. او باره‌ده بیر نمنه فیکرینیز وار؟ بلی، عرض ائله‌ییم کی، آقای محمدزاده، بلی. قبل از اون مشکل بیز سال 90-ده بلی. بورانین هم یولو آسفالت اولوب، بلی، هم آللاها شوکور، پروژه گازرسانی‌لری الحمدلله، بلی. بهره‌برداری‌یه یئتیشیب. شوکور آللاها، شوکور آللاها. هم دهیاری مجوز ائله‌ییب، بورادا بیر آیدیر راه‌اندازی ائله‌میشیک. بیر آیدیر دهیاری. پس تازه تشکیل تاپیب. در مورد غسالخانا، من عرض ائدیرم بورادا، 50 درصدین اهالی کؤمکلیک ائله‌سین. بلی. 50 درصدین ده از محل اعتبارات دهیاری بیر سال 91-ده باشلانسین، ایشلنسین. ان‌شاءالله، او دا ان‌شاءالله حل اولار. اهالی ده بیزه ان‌شاءالله اؤزو یاریسینی کؤمکلیک ائلر، یاریسینی دا ان‌شاءالله دهیاری طرفیندن، دؤولت طرفیندن حل اولار. 95 سنی وار. 95، ماشاالله، ماشاالله. یاخشی، ماشاالله، یاخشی قالیبدی. ننه‌زدیر دا بو دا؟ او دا ننه‌میزدیر. هه، بو ننه، سیزین نئچه یاشینیز وار؟ ننه‌مین 65. 65؟ هه. 90، 95، 65، هه؟ بلی. 30 ایل آخی فرقی اولور. و فرقلر چوخ اولوب دا اونونلا. هه؟ چوخ بئسه، بو اونون باشینا چوخ اویونلار گتیریب. نئچه سری قاچیردی. ننه، سیزین 65 یاشینیز وار. بلی. کیشی‌نین ده 95. بلی. آخی 30 ایل سندن بؤیوک اولور او، هه؟ نئینیه‌ک؟ هه؟ او مندن ایندی ماشاالله جاواندیر. 30، هه، فیلم گؤتوردو. تزه‌شدن دئییم ده، قشنگ دئییم دئیه‌سن. هه. نئجه‌سیز، عزیز تاماشاچیلاریمیز؟ کئفینیز یاخشیدیر؟ سؤز صحبت ائله‌ییردیک بورادا. ننه‌میزین 65 یاشی وار، عمیمیزین 95. ننه‌میزه دئییردیم، آخی 30 ایل کیشی سندن بؤیوکدور. ننه‌میز ده دئییردی کی، نمنه‌دیر؟ دئدی کی، اولسون، او مندن ماشاالله یاخشی. گؤره‌سن کیشی نییه یاخشی قالیب، ننه؟ اهل-عیالی صالحدیر. اهل-عیالی صالحدیر، هه، آی ساغ اول، اهل-عیالی صالح. دؤکتوره ده گئتمه‌ییب. ایندیه‌جن بیر دنه آجی حب آتماییب، دؤکتوره گئتمه‌ییب؟ یوخ. دوغرودان؟ لوباتی یاغ یئمه‌ییب، یئرآلما یئمه‌ییب. یئرآلما یئمز؟ خیر، یئمه‌ییبدی. آها. لوباتی یاغ دا یئمز. لوباتی یاغ دا یئمز. یوخ، یئمه‌ییبدی. ولی ساری یاغی تؤک کاسایا یئسین، دورسون آیاغا. آها. عمی، بونو توت اورا قیزیم. عمی، لوباتی یاغ نییه یئمیرسیز؟ دئ ده، آبی. یئمیرم. یئمیرسن؟ یوخ. ساری یاغ نئجه؟ ساری یاغی یئیه‌رم. هه، هاندا؟ ساری یاغ ائله والله، ائله اولسا بیز ده بیر جیققیلی یئیه‌ریک، ولی تاپانماز. کیشی بیر بایاتی دئ اونلارا. بو دئینمز، سن دئیه‌سن، بایاتینی ننه دئیه، دئ بیر. نمنه دئسین؟ دئ بیر، نمنه باشارسان دئ. نمنه دئسین، ننه؟ دئ. بایاتی. قوی دئسین. آی، بو یول گئدر ظلما، ای. آی ساغ اول، آی ساغ اول. من بیر دوه سویولموش عربم، ای. قارداش، لای لای، ای. آی ساغ اول، ننه، هه؟ نه ساغیمدا وار، نه سولومدا. دده‌م اوغلو چکرم هر ظلم، ای. منی گؤرن آغلاسین، زولفون هؤرن آغلاسین. ایندی گؤرن تانیماز دده‌م اوغلو، ازلیمی گؤرن آغلاسین، قارداش، لای لای، ای. عباسقولوم، لای لای، ای. خانیشیم، لای لای، ای. ایمانیم، لای لای، ای. ننه، بو یول بایاتیلاری زادلاری هاردا دئیرسینیز بئله؟ ائله اوتدوغوموز یئرده. هه، اوتدوغونوز یئرده. هه، هه. کیمدن اؤیرشیبسیز بونلاری؟ هئچ کیمدن. ائله قدیمدن؟ هه، هه. یانیندا آدامیق دئییل. عمی، سن ده بونلاردان دئیردین؟ دئینمز او، یوخ، یوخ، دئینمز. مشهدچی. بلی. قاباقدا بیر، ائله بیل انتخابات زاد وار. بلی. هه. نماینده‌لردن ده گلیرلر بورا، کاندیدلردن زاددان. گلیرلر، بلی. آها. مشهد کی؟ بلی. سونرا بونلار کی گلیرلر، بو نماینده‌لر بورا. نمنه‌دن دانیشیرلار؟ سیزه نمنه صحبت ائدیبلر؟ گلیبلر ایشله‌یه‌جک ده، بیزه ایراد سالان، مثلا. بیز ده چیخساق، مثلا، سیزین کندینیزه گلیب ایشله‌ریک. بیز ده اونو چاغیردیق کی، مثلا، ایشله‌ینی گئتسین، اورادا ایشله‌سین. ایراد دا واجبدیر کی، گرک هامی سالا. آها. ان‌شاءالله کی، به هر حال لازیمدیر ده. مجلسه نماینده لازیمدیر. لازیمدیر. منتها گرک او اصلح‌لری آختاراسان، سئچیب تاپیب آپاراسان. و اونلارا یاخشی رأی وئرک، اونلار دا گئده یاخشی ایشله‌یرلر. او دا ها. یالاندان، مثلا، بعضی‌لر زادلار اولور، گؤرورسن، دانیشیرلار. دانیشماقدا یاخشی اولورلار. بلی ده گئدیرلر اورادا، اورادا بیر او گؤرورلر کی، یوخ. مردومو یاددان چیخاریرلار. مردم یاددان. اونلارا رأی وئرمه‌یه‌جه‌ییک. اونلار کی، بیلیرسینیز، یاخشی آدامدیر، ایش آپاراندیلار، اونلارا رأی وئره‌جه‌ییک. او جوردور، ننه؟ بلی. های، ساغ اول، ننه. بونلار دونیا گؤرموشدو. گؤردون، من دئدیم او جوردور، دئدی او جوردور. هر آداما رأی وئرمزلر کی، رأیین قشنگ آختارارلار. اصلحی کیمدیر، یاخشیسی کیمدیر، پیسی کیمدیر، اونو انتخاب ائلرلر. هه، آدین نه‌دیر سنین؟ مینا. مینا؟ بلی. سنه کی جایزه وئرمه‌میشم هله. خیر. یاخشی. قوی سنین جایزه‌نی بورادان نقد وئریم. مشهد محمد، او جایزه‌دن بیر دنه، آی ساغ اولاسان، آی ساغ اولاسان. سن اؤلمه، قشنگ جایزه‌دیر مینا خانیم. اؤز آدیمی دا یازمیشام اوستونده. باخ بیر، هه؟ نمنه‌دیر؟ هئچ ده. هه، هه، اونو وئردیم سنه، جایزه‌دیر. اونو بیر او ساخلاسین. ولی آچما ها، ایچین. بونون کاغاذینی آچما گینن. ان‌شاءالله بایرامدا آچارسان. یاخشی، بایرامدا آچسان ان‌شاءالله. یاخشی بیر شئی. وئررسن، هه، یاخشی، دردیوه دَیر ان‌شاءالله. ساغ اولاسان. عزیزیم آیدین اولسون، آی چشمین آیدین اولسون، محرم عمی، گلیبسن بیزیم کنده، گؤزلریمیز آیدین اولسون. آی ساغ اول. تشویق ائله‌یین بونو. ماشاءالله، ماشاءالله. بارک‌الله قیزلار. بورادا هامیسی قشنگ. گل، بو سنین. دور بورادا ها، یئرینیزی دییشمه‌یین. بو سنین قیزیم. آی ماشاءالله، تشویق ائله‌یین. جایزه وئردیکجه تشویق ائله‌یین یولداشلارینیز. آل. بو سنین. آی ساغ اول، تشویق ائله. مرسی، یاشا، یاشا. آی ساغ اول. گل، گل قیزیم، بو دا سنین. آی ساغ اول. تشویق، تشویق. تشویق یاددان چیخماسین. گل قیزیم، بو دا سنین. آی ماشاءالله، تشویق ائله‌یین. آی بارک‌الله، تشویق. اوشاقدیر. آها، آی ماشاءالله، گل، بو دا سنین. بارک‌الله‌لار، بارک‌الله‌لار. بو دا سنین. گل بورا، قیز، اوشاقلار، بالاجالار گلسین هله بورا. گلین بورا. بو دا سیزین. باخین دوربینه. باخین اورا، غنیمتدیر، فیلمینیز دوشسون. آی ماشاءالله. یاخشی. بونلار دایانسین بورادا. یولداش، سیزین کئفینیز نئجه‌دیر؟ گل سن بو دا بورا. گل یاخینا. سنین آدین نمنه‌دیر؟ محمدرضا بیک محمد. گل باخیم. مشهد محمدرضا، گل بورا. مشهد محمدرضا، یاخشیسان؟ ساغ اول. گلین بورادا دورون، اوشاقلار، گلین سیز ده دورون، سیز ده دورون بورادا. آها، دورون بورادا. نه وار، نه یوخ؟ مرسی. کئفین یاخشیدیر؟ مرسی. ائشیتدیم سنی برق توتموش، هه، بیر زامان. آها، برق توتدو، نه اولدو؟ نئیسه، چیخدیم، شئی، دیره‌یه، برق توتدو. برق توتدو، یول نه اولدو؟ نه حادثه اولدو؟ ایشیم باشیمدان چیخدی. آها، اللرین یاندی. هه. آها. قوللار، اللرین گئتدی ده، هه؟ بلی. آها. بیر یول سیزه بو جور عرض ائدیم کی، عزیز تاماشاچیلار، بو دوستوموز اوندا کی چیخیر برقین اوستونه، سیم دیره‌یین اوستونه، کت یئرینده اوشاقمیش دا، مثلا، اویناماق اوچون فلان بهمان. خلاصه، اورادا سه‌فاز برق بونون بیلکدن آشاغیسینی یاندیریر. بیلکدن آشاغیسینی یاندیریر، قطع عضو اولور دا، مثلا، دوستوموز. آمما بهزیستی اداره‌سینده یول بئله صحبت ائدیردی کی، بوندان بیر آز چوخ پول ایسته‌ییبلر. هه، او جور دئییل؟ بلی. نئچه ایسته‌ییبلر؟ 1 میلیون 100 مین. 1 میلیون 100 مین ایسته‌ییبلر کی، نه اولسون؟ الیم عوض اولسون. آها، مثلا، بیر آیری ال عوضیه‌لر فلان. اونون نصیبین اولماییب، هه؟ خیر. آها. ان‌شاءالله کی، بو بهزیستی عزیزلریمیز ده کی وار، مسئوللاریمیز دا کی واردی. کت یئرینده، عزیز تاماشاچیلاریمیز، عزیز مسئوللار، درآمد او جور یوخاری دئییل. کی، مثلا، بو گتیره، دا بیر دنه اتفاق دا اولوبدور، گتیره، مثلا، بیر دنه الین عوضله‌مک اوچون نئینیه؟ 1 میلیون، 1 میلیون 200 مین پول وئره. ان‌شاءالله کی، گون او گون اولسون کی، بو جور قشره، بو جور دوستلاریمیزا کی، کت یئرلرینده یاشاییرلار، بیر تفاوت اولسون. او بیریلرله بونلارا بیر تفاوت اولسون ان‌شاءالله. هر حالدا بونلار دا ائلیه بیلسینلر کی، راحت یاشاسینلار. جنت اولسا غربت اؤلکه یاد دیار. کؤنلومه اؤز ائلی اوباسی خوشدور. صفالی یئر چوخدور اوزاق ائللرده. منه بو داغلارین هاواسی خوشدور. منه بو داغلارین هاواسی خوشدور. ائله گئیینیرم بایرام لباسی. ائله بئله کئچیریرم شنلیک یاسی. ایستیدی هر کسین گؤزو کاماسی. هر قوشون دیکدیگی یوواسی خوشدور، هر قوشون دیکدیگی یوواسی خوشدور. آرزولار قلبیمی ایتسه ده پنهان، ایچمیخانام، دردیم ائتمرم بیان. یاد الین جان وئرن جراحلاریندان، یاد الین جان وئرن جراحلاریندان. ننه‌مین ملهمی داواسی خوشدور، ننه‌مین ملهمی داواسی خوشدور. یاد الین جان وئرن جراحلاریندان، یاد الین جان وئرن جراحلاریندان. ننه‌مین ملهمی داواسی خوشدور، ننه‌مین ملهمی داواسی خوش. ماشاءالله. تشویق ائله‌یین دوباره، تشویق. او بیری کندلرده گئنه گیردکاندان زاددان آدام یئییردی. بورادا بیر دنه آغاج تاپیلمیر. گیردکان اولماز کی بورادا. نه اولاجاق بورادا؟ جانا بالا! جانا بالا! هه، سلام. هه، کئفیز، کئفیز. قولو، قولو، قولو. قولو، قولو، قولو. های، های. گل بورا. گل بورا، گل بورا. آ محرم، هارا گئدیرسن؟ آ محرم، هارا گئدیردین بورایا؟ سلام علیکم. کئفینیز یاخشیدیر؟ نه وار، یوخ، هارا گئدیرسن؟ ساغ اولاسان. هه. بو هئچ نه ائدیرسن؟ آلیرام دا. آلیرسان؟ آت توتوبسان؟ یوخ، آلیرام. کیمیندیر بونلار، عمی؟ بونلار بیزیمدیرلر. دوغرودان؟ هه. من اؤلمه؟ هه، سن ایسته‌میر اولسون، بیزیمدیر. هه، ساتدیق، دئییر. هه. وای دده، شانس. نئچه؟ 120 تومن. 120 تومن یعنی منه؟ 100 مین، بیر ده 20 مین ده. بو. هه، بو. عمی. هه. من اؤزوم کند اوشاغی‌یام، عمی. هه. دوغرودان دئییرم. آها. تویوغون کیلو نئچه‌دیندیر؟ بونلار کیلو، 1500. بونلار کیلویلا دا آشاغی. نییه؟ بونلار هشترخاندیر. دوغرودان؟ هه. گل بونو ساخلا. بونلار هشترخاندیر، ائ؟ عمی. هه. 120 مین یوخ، من اونا بیر یاخچی پول وئریرم. آها. واقعیت ایسته‌ییرسن. باخ بیر. آها. دئیه‌سن چیخاجاقسان واقعیتده. نئچه‌سینی آخی؟ نه قدر چیخا بیلسن، ائله باشینی چال. باخ، باهادیر بونلار. یوخ، باها اولماز. باخ بونلار بیر. باهادیر. قارداشلارینی باخ بیر. هه. یوخ. 200 تومن، آل بونو. 200 تومن. بو 200 تومن، آمما نه ائله‌مه؟ دایان دئییرم. بو دا 200 تومن، 400 تومن. آها. او 400 تومن، او 400 تومن. بو یادیندا؟ آها، بو یادیمدا. یاخشی. آها. 400 تومن، 1400 تومن. بو 1400 تومن. 3400 تومن. 3400 تومن. 5400 تومن. 5400 تومن. 440 تومن بودور. 440 تومن ده بودور. یاخشی. 20 تومنلیک ده بونلار، عمی، 20 تومنلیک. هه، 20 تومنلیک. 440 تومن. آها. اونلار نئچه اولدو؟ بونلار 4100 تومن. یاخشی، او دا. اونو وئر منه دئییم. آها. بونو وئر منه. آها. یاخشی. آها، بو آز اولار. یوخ، باخ بیر، قالانی دا وئریرم دا. هه، قالانی وئریرسن. هه، وئریرم. بونو بیر لحظه ساخلا. آها. بو بیر لحظه ساخلا، قالانی دا وئریرم دا. هه، یاخشی. عمی. هه. او بیر چای ایچین ها. چایم؟ هه. هه، یاخشی. قوی. آداما، آداما! هشترخان آپاردی یا آناسان دا. قوی، قوی. آی، آی، هشترخان، آی، آنا، اسلحه‌نی وئر منه ده، ائله یاناسان. وئر منه اونو، هشترخان محرم قاچیبدی. هه ده هشترخان قاچیبدی، اسلحه‌نی وئر، ائوین تیکیلسین. بئله ده ظلم اولار. هه، هشترخانی قاچیبدی ها. بئله ایش اولماز، منیم ایندیه‌جن هشترخان زهرلی‌دیر بیزه. تویوغوم ال آتار اولماییب. و بئله ایش اولمور، منیم هشترخانیمی توتالار، من ده دورام تاماشا ائله‌یم. آختارام اونو، بو گولله ده اونون جانی. بئله بونو هاردان تاپاجاغام من؟ ایندیه‌جن هئچ بئله ایش اولماییب کی آخی. جوادی. آی جوادی. سلام، آی جوادی، کئفه باخ. سن الله هاردان یئتیشدی. گئت، آی جوادی، گئت. گئت، آی محمود حسن گلر، گئت. ائله بئله قازدا باخ. گئت ایندی گئت، بلکه غلامحسین گلر. گذشت ائله، آی جوادی. هاردان گلدینیز، آی، سیز الله هاردان یئتیردی؟ گئت، گئت، اونلار دا گلرلر. آی جوادی، دئیه‌رم، یولدا گئت، دئیه‌رم. گئت، دئیه‌رم، یولدا نه اولوب دا.